دانهن ڏيان؟ ڪنهن کي چوان ته مون سان ظلم بند ڪرايو؟ ڪو به ڪونهي. زبون ڪٽجن ٿا، زبون ڪٽجن ٿا. سائين او سائين توسان هڪ ڳالهه ڪرڻي آهي. ڇا ڳالهائيندينء؟ عالم جيڪو سبق پڙهائي موڪليو اٿئي نه، مون کي ناهي ٻڌڻو. نه سائين، جيڪو تون سمجهين ٿي اها ڳالهه ناهي. مان سڀ سمجهان ٿي. تون عالم جي طرفان مون کي خوفزده ڪرڻ آئي آهين نه؟ پر منهنجي برداشت جي قوت اڃا ٽٽي ڪانهي. جي اڳي برابر ائين هو پر اڄ ائين ڪونهي. هڪ ڳالهه ٻڌ، چئي ڇڏ پنهنجي رئيس کي ته ڀالو پنهنجي ظلم جي انتها ڪري ڇڏي، پر مان هن جي بالادستي کي قبول ڪانه ڪنديس. جي، منهنجو هن ۾ ڪو به ڏوهه ڪونهي. رئيس منهنجي زبان تي مهر هڻي ڇڏي هئي، تنهن جي ڪري چپ هيس، پر اڄ توسان ذري پرزي جو حال ڪندس، نه ته منهنجو هينئون ڦاٽي پوندو. ڇو؟ ڇو ٿي روئين؟ جي زليخا جو ڏک ٿو روئاري. خبر اٿئي سائڻ ان سان ڪيڏو وڏو ڪيس ٿيو آهي. ڇا ٿيو آهيس؟ ان کي رئيس مارائي ڇڏيو آهي. ها؟ زليخا مارجي وئي آهي؟ جي زليخا ۽ ڊاڪٽر سارنگ انهن ٻنهي جو ڪو به ڏوهه نه هو. رئيس ڪارين جو ڪوڙو ليئو لائي ٻنهين کي مارائي ڇڏيائين. پر اهو ڪڏهن ٿيو؟ ڪلهه رات جيجي. ڪلهه؟ ڪلهه امڙ جو روئڻ ته مون به ٻڌو هو. پر اها خبر ڪانه هئي ته هن گهر تي ايڏي وڏي قيامت گذري وئي آهي. جيجي، ڏک رڳو اهو اٿم، سانئڻ کي بچائڻ گهريم پر بچائي نه سگهيس. توکي خبر هئي ڇا ان ڳالهه جي؟ ها جيجي، مون کي منهنجي گهر واري ڳالهه ڪئي هئي. پوء؟ پوء مون جيجي زليخا کي بروقت ٻڌايو، پر هوء ڊاڪٽر کي بچائڻ لاء پنهنجو پاڻ به مارائي ويٺي. Oh my God! امڙ جو ڇا حال ٿيو هوندو؟ هوء ويچاري ته تيلو تيلو ٿي وکري وئي هوندي. شمل، امڙ کي چوينس ته مون سان ملي وڃي. نه ساڻ، هوء نٿي اچي سگهي. ڇو؟ رئيس هن کي به ڪمري ۾ قيد ڪري ڇڏيو آهي. ها؟ جيجي، مون هڪ ڳالهه سوچي آهي. ڪهڙي ڳالهه؟ مون پنهنجي گهر واري سان ڳالهايو آ. اڄ رئيس به ڪونهي. اوچتو حيدرآباد ويل آ. منهنجو گهر وارو پڪي رستي تي توکي بس تي چاڙهي ايندو. پرتي ته پاڻ هلي ويندي ۽ جيجي. Thank you Shamal. تنهنجي ان احسان کي مان زندگي ڀر نه وساري سگهندس. جلدي ڪر جيجي. دير نه ڪر، جلدي ڪر، اچ. ته ڀڄڻ جي تياري پئي ٿئي. تنهنجون ته مان خبرون وٺان ٿو ۽ اتي ئي بيٺي رهجانء. جي هڪڙو قدم به وٺايو اٿئي ته ٽڪر ٽڪر ڪري ڇڏيندوسانء. تون ڇو بيٺي آهين؟ هل ته توکي تنهنجي ماڳ تي رسايان. مون کي وڃڻ ڏي عالم، مان هتي ڪانه رهنديس. ڇڏ مون کي پليز. توکي ڇڏي ڏيان ته توکي اها تنهنجي مذاق ڦٻي وڃي. جڏهن مون کي توسان گذارڻو ئي ناهي ته پوء قيد ڇو ڪيو اٿئي؟ پر مون کي توسان گذارڻو آ. ڀلي اڦٽ ماري ڇڏ، مان هتي ڪانه رهنديس. تنهنجي اها خواهش پوري ٿو ڪيان. هل هل هل. ڏسان ته ڪيئن اچي رهڻ چاهين. مر هتي. اڄ کان پوء تنهنجو آرام گاهه اهو ئي آهي. ڪو اوزار پاڻ سان لڪائي کڻي اينداسين. رات جو هن ڀت ۾ کاٽ هڻنداسين ۽ اسر مهل نڪري پئبو. جمعدار کي کڙڪ پئي ته پوء؟ هروڀرو وائڙن وانگر ڪم ڪبو ڇا؟ ڏسي وائسي پوء قدم کڻبو. جمن آهي ته سر وڃائڻ واري ڳالهه، پر جي تون چئين ٿو ته مان ڪنڌ ڪونه ڪڍائيندس. باقي هنن کي تون پاڻ سنڀال. ڏس انور، هتي بند رهي اسان سڄي حياتي رئيس جو قرض ڪونه لاهي سگهنداسين ۽ نه ئي ڪو اسان جو مٽ مائٽ آهي جيڪو اسان جي پاران ضامن پوي يا اسان جو قرض لاهي. اڙي شوڪت وانگر هڪ هڪ ٿي موچڙا کائي هتي مري ويندؤ. اڙي جي مرڻو ئي آهي ته پوء هتي ويهي موت جو انتظار ڇو ڪجي؟ ڇو نه نڪرڻ جي ڪوشش ڪجي؟ توهان جي دوائن به ڦري فقير ڪري ڇڏيو آهي. اڙي پيئين ٿو يا وار پٽين ته پوء پيئندين؟ ڪهڙي آ دوائون ڪونه ٿو پيئان. پي چوين ٿي مئا. ڇو منهنجي لاء مصيبت کڻي ڪئي اٿئي. ڀلا پيئندين نه ته اهو مون ماريو مرض ڪيئن لهندئي؟ پي. چڱو تون ائين نه مڃندين. هاڻي ڏسان ته ڪيئن نٿو پيئين. چڱو ڪجهه به نٿي چوين پاڻ پي. اڙي هيڏي اچ. ڇو تو مون کي پاڻيء مان ڪڍي ماريا بيماريء وتا. ورتو مئي نه ته هڏ گڏ ڀڃي رکندي مئي. چڱو ڏسان ته ڪيترو ٿو پري ڀڄين. منهنجي ڄڻ هٿن تائين ڪونه ايندين. پوء ڇو ٿي وار پٽين. امان توهان ڇڏيوس. مون کي ڏيو مان ٿي پياريانس. هيڏي آ بابا. شابس هيڏي آ. ويهه. پي. ادي ڪهڙي آ دوا. مٺا پيئندي ته بخار به لهي ويندئي نه. پي. امان ڪڏهن کان اهو عارضو اٿس؟ ٽيون سال آ. اهو مون دم جو مرض ڇڏيس ئي نٿو. هڪ اڻهوند، مٿان وري دوائن جا ڳاٽي ڀڳا خرچ، تن صفا لوڙهي وڌو آ. ڏکيا ڏينهن به ڪي سدائين ته رهڻا ناهن. الله ڪندو ته اوهان جا ڏينهن به بدلجي ويندا. سوچيندي آهيان، اهي به ته ماڻهو آهن، جن کي ڪا ڳڻتي ڪانهي. جيڪو طلبين ٿڏي تي حاضر ٿيو ملن. هڪ اسان آهيون، سکيو ٽڪر به نصيب ۾ ڪونهي. اما! ڇا آهي؟ شمو در تي بيٺو اٿئي. ڇو؟ اڃا سڌو گيهه وٺڻ نه ويو ڇا؟ ان ماريء به سور ڏئي ڇڏيا آهن. گيهه جو پيالو اونڌو ڪري آيو اٿئي. ها؟ گيهه جو پيالو رکي پاڻ راند رهڻ بيهي رهيو. نه امان نه، مان راند ڪونه وئي کيڏي. رضي ڪوڙ ٿي ڳالهائي. اچڻ ڏي اڄ پڻهين کي. جي لاش نه ڪرائيمانء نه ته منهنجو نالو به مٽي ڇڏجئين. امان الله جو قسم مان حادثي کان ڪونه هاريو آهي. پڻس گلو کي پئي ڍوڪايو، اهو اچي مون سان ٽڪريو، تڏهن ته گيهه هارجي ويو. ڀلا هاڻي منهنجو ڪهڙو ڏوهه؟ پوء تون انڌو ته ڪونهين، ڏسي هلي آ. مان خدا جي ڳار پوندئي. هڪ اسان جو مسڪين حال، مٿان توهان جي چٽين تي چٽيون. ڇو مون رت ۾ راند ڪئي اٿئو؟ السلام عليڪم. وعليڪم السلام. حڪم، ڪنهن سان ملڻو آ؟ آئون رئيس عالم خان جو ڪمدار آهيان. مائي ساران کي سڏي ڏي، مون کي هن سان ڪجهه ضروري ڳالهائڻو آ. هوء اوهان سان ڪونه ملندي. ڪا ڳالهه ڪرڻي اٿئو ته آئون بيٺو آهيان، مون سان ڳالهايو. بابا تون هن کي چئو ته سهي، جي ملڻ کان انڪار ڪئين ته پوء به ڳالهه پري ڪانهي ڪا. مون چيو نه، هوء اوهان سان ملڻ نه ٿي چاهي. ڇوڪرا، هي اسان جو راڄوڻي معاملو آهي. آئون مائيء لاء رئيس جو نياپو کڻي آيو آهيان. مائيء کي نه روڪ ته ان ۾ توهان سڀني جو ڀلو آهي. پر هي معاملو هاڻي ڳوٺ منجهان نڪري ڪورٽ جي ڪٽهڙي اندر پهتو آهي. اوهان کي فيصلي جو انتظار ڪرڻو پوندو. اڙي، تون رئيس تي ڪيس ڪرڻ جو مطلب سمجهين ٿو؟ سمجهان ٿو. ها. هو به هن سماج جو هڪ فرد آهي. سماجي ناانصافي ڪندو ته عدالت ۾ هن کي به گيلي سگهجي ٿو. نه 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 تون رئيس جي طاقت کان واقف ئي ناهين. مائي سارا کي چئو ته پنهنجي بيان تان هٿ کڻي. ٻي صورت ۾ جمن جو لاش وٺڻ لاء تيار رهي. ٻڌئي؟ ادا، ادا هاڻي ڇا ٿيندو؟ نه ڀاڄائي، هي صرف ڌمڪي آهي. ڪيس هلندڙ آهي ۽ جمن جي موجودگي به رڪارڊ تي آيل آهي. هو ائين ڪونه ڪندو. ادا تون هن کي نٿو سڃاڻين. هو وڏو ظلمي آهي. ڪجهه به ڪري سگهي ٿو. پوء تنهنجو ڇا خيال آهي ته بيان تان ڦري وڃجي ۽ هن کي ظلم جاري رکڻ جي مڪمل آزادي ڏئي ڇڏجي؟ ادا، ڪو وچ وارو رستو به ته وٺي سگهجي ٿو نه؟ رستا صرف ٻه آهن، يا چپ چاپ شڪست قبول ڪجي يا عزم ۽ ارادي سان هن جي ڏاڍاين جو مقابلو ڪجي بس. پگهار ملي؟ ها ملي آ. اسان غريبن جي ڪهڙي پگهار. گهر جون ضرورتون پوريون ڪونه ٿيون ٿين، وري مٿان ڀائٽيائين جي شادي آ. ڪيئن منهن ڏينداسين؟ پر اهي ته اسان ٿا سوچون نه، ٻارن کي ڪير سمجهائي؟ انهن کي ته نوان ڪپڙا گهرجن، نوان بوٽ گهرجن. پر ڪٿان اچن پئسا؟ ڏس جي بوٽ نٿا ٿين ته چمپڻي وٺي ڏين. مهيني کان چوندا اچن. ڇوري ته ڇوري مٿو کائي وئي آهي. هن کي به وڳو وٺي ڏيڻو اٿئي. هوء وڏي آ، سمجهائيندومانس. ضد نه ڪندي. ضد نه ڪندي. ماٺ ڪري ويهه. ڳالهائي ته ڏسيس ته ڇا ٿي چوئي. نصيبه، منهنجو خيال آ ته زليخا کي وڳو وٺي ڏجي، هن کي وڌيڪ ضرورت آ. ۽ ڀلي پنهنجي سڙي کامي، ان جو خيال نه ڪجئين. هي اسان لاء چڱي مصيبت ٿي. ان ڪري ته پهرين ڏينهن رڙيس ٿي جو مون کي هي ڏس جهڙاپي. آهستي ڳالهاء، اجايو بڪواس نه ڪر. ڇو آهستي ڳالهايان؟ مان ڪا ڪڙيء تي ويٺي آهيانس ڇا جو ڊڄانس؟ بابا، يونيورسٽيء مان منهنجا سرٽيفڪيٽ آڻي ڏيو نه. سرٽيفڪيٽ ڇو پٽ؟ آئون نوڪري ڪرڻ چاهيان ٿي. نوڪري؟ ڇو پٽ؟ تون پاڻ کي اسان جي مٿان بار ٿي سمجهين ڇا؟ نه بابا اها ڳالهه ڪانهي. توهان ته مون سان پنهنجن کان به وڌيڪ سٺا هلي آهيو. ته پوء ٻيهر اهو نوڪري جو لفظ زبان تي نه آڻجان. الله سائين اڃا هٿ پير سلامت رکيا آهن. ڪونهي ضرور نوڪري جو. پر ان ۾ خرابي ڪهڙي آهي؟ هونء به ته گهر ۾ واندي ويٺي آهيان نه. ٺيڪ ته چوي پئي. نوڪري ڪندي ته گهر ۾ چئن پئسن جو واڌارو ٿيندو. هي پاڻ نٿي ڄاڻي ڇا ته مهانگائي ڪيڏا راڱا ڪري ڇڏيا آهن. تون ماٺ ڪري ويهه. ماڻهو کي ڳالهائڻ نه اچي ته اجايو ويٺو وات نه هڻ. منهنجو ڳالهائڻ ته توکي وڻي ئي نٿو. ڪجهه چوين ٿي ته چوچڙي لڳي ٿي وڃئي. الائي ڇا ڪيو اٿمئي. هه. ناراض نه ٿيو بابا. ڀلا جي رضيه ايترو پڙهيل هجي ها ۽ هو نوڪري ڪرڻ چاهي ها ته هن کي روڪيو ها؟ مان به ته انهي حيثيت ۾ سوچيان ٿي نه. ها بابا. چڱو پٽ. جيڪا تنهنجي مرضي پٽ. ڇو بچايائين؟ مرڻ به نٿو ڏئين. ڪهڙو ڏوهه ڪيو اٿم تنهنجو؟ اهو ئي ته تو تي ڀروسو ڪري شادي ڪيم. هي اها سزا ٿو ڏئين ڇا؟ ڪير ڪنهن جو ڏوهي آ، ان تي ڳالهائڻ جو وقت هينئر ڪونهي ڪو. منهنجي آخري ڳالهه ٻڌي ڇڏ مريم، اڄ کان پوء تون آزاد آهين. هي اٿئي ٽڪيٽ ۽ طلاق نامو. هيڏي مهل وري الائي ڪير آيو. او ابا، ٻاهر نه وڃجانء. ماڻهن تي ابا ڪو ڀروسو ناهي. تون ويهه، آئون ٿي در تان ڏسانس. نه امان، اهڙي ڳالهه ڪونهي. ڪو پنهنجو مزدور ساٿ هوندو، مان ڏسان. اٿئي ٻاهر واري، ٿانو گيلي ڪڍي ٻاهر. ٿانو، ٿانو ڇڏيو، پوليس پئي اچي، پوليس پئي فرار ڇڏيو، ڀڄو، ڀڄو. اڳي مار توکان وسري ته وسري، پر مون کي ياد آهي. ٻيلي مون ۾ طاقت ڪانهي، مان ڪونه ڀڄندس. ڀلا ضروري ته ناهي ته هن ڀيري به اسان پڪڙجي پئون. سونهارا تون دل ته ٻڌ. جمن، ڇا تي دل ٻڌان؟ ٻاهر هيڏو پهرو لڳو پيو آهي، اهو ته هٿ وٺي پاڻ مارائڻو پوندو. معنيٰ ته نه هلندين؟ گلن، هلندو، هلندو. ڀل ته دل مان نه پڇي وٺي. اڙي ڇا جو گوڙ آ؟ اڌ رات جو پي مري اٿو ڇا جو سمهو نٿا؟ اڙي انسان بڻجو انسان، ڇو پنهنجي ڪڍ پيا آهيو؟ توهان کي چوندو آهيان گهري موچڙا نه جهليندا ڪريو. ڳالهايو نه. ڪريو بڪواس وٺان باٺن سان. ٽران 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 اڌ رات جو انهي ٽيڪي کان بس نٿا ڪيو. ابا، اهو به شڪر آ جو ايتري ۾ خير ٿي ويو. جي دشمن ڪجهه ٿي پئي ها ته منهنجي ته هڙ ئي هلي وڃي ها. نه امان، تون دلجاء ڪر، ڪجهه ڪونه ٿيندو. ادا، هن ماڻهو سان پڄڻ جي ڪا به اهڙي ڪانهي. ادا، آئون سڀاڻي ڪيس ته هٿ کڻان ٿي. چري ته نه ٿي آهين ڀاڄائي. هي جيڪا هيڏي ساري تحريڪ هلائي اٿئون، سا بنا لاڀ حاصل ڪرڻ جي ختم ڪري ڇڏيون. ائين نه ڀاڄائي نه، ائين ڪونه ٿيندو. پر جي ادا هو وڌيڪ نقصان رسائي ته هن کي ڪير روڪيندو؟ موت جو هڪڙو ڏينهن مقرر هوندو آهي ڀاڄائي، هو ان کان اڳ ڪونه ماري سگهندو. اڙي ابا، اهو ضد چڱو نه ٿئي، ڇو ٿو دشمنيون وڌائين؟ امان توکي چوان پيو ٿو ته هن جي خلاف رپورٽ داخل ٿي چڪي آهي. اتان پاڻ بچائي ويو ته پوء ڀلي ٻيو حملو به ڪرائي. تنهنجي ته مت وئي آ کسجي، تڏهن ته ڪنهن جو چوڻ ئي نٿو مڃين. ها ادا، جيڪي ماڻهو گهر ۾ اچي ٿا ماري وڃن، تن سان ڀلا ڪيئن پڄي سگهنداسين؟ آهي ايتري طاقت؟ السلام عليڪم. وعليڪم السلام عليڪم. ڪيئن آهي طبيعت هاڻي؟ ٺيڪ آهي.